Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî li gel zanayên olî civiya û ragihand ku giştpirsî ya hemûyan e ne milkê tu hizbekê ye. Barzanî eşkere kir ku ji Bexdayê re gotiye bila em bi wêr bin, bi cesaret bin û bêjin bi hevrejiyanê şikest aniye. Bi navê Xwedê gewre û mihreban. Berêzan, mamosteyan, zor zor bextewer im ke îmro li xizmetî wê berêz dam. Zor bi xêrhatinekî germtan dekem û zor spasî hemûştan dekem ke zehmettan kêşawe û teşrîftan înawe. Îmro hemûman miletekeman li berdem qonaxekî zor hestiyar de ye. Her wekû berêztan agadar in li hewtî mangê Huzeyranê rabirdû hemû hêza siyasiyekan ya bilên beşî here zoriyan Biryarî eweyan da ke li 25 î Eylûlî dahatû referandûm bikirê bo ewey gelî Kurdistan biryarî xwe bida li çarenûsî xwe û weberew serbexwî hengaw binê. Referandûm wesîleyeke nek hedef e. Hedefeke serbexwî Kurdistan e. Wemeş tenha bo xelkî Kurd nîye, bo hemû ew netewane ye, hemû ew ayînane ye ke li Kurdistan de dejîn, çi Kurd, çi Ereb, çi Tirkuman, çi Aşûrî, çi Kildan, çi Siryan, çi Ermen, her hemûyan. We şanaziyek gewre ye bo min ke yekem destpêk, Bo ronkirinewey ew biryare bo gelê Kurdistan legel êwey berêz destî pê dekeyn. Çunke rolî êwe rolekî serekî ye و hemûman dezanîn ke mamosteyanî ayînî li şorişî Eylûl de rolî serekîyan bînî li tew'iyey cemawer, li handanî xelk, li berzkirinewey manewiyatî xelk, li xoragirî xelk. Zorek li mamosteyan şehîdî jî bûn. Li şerekan de beşdar bûn wekû pêşmerge çekiyan helgirt û şeryan kird û şehîdî jî bûn. Îmroj şerekî qurs li pêş mane belam bi şêweyekî tir boye min heman dawa û heman tika li mêwey berêz dekem ke ew roley li şorişê Eylûl bînîtan îmro bo serbexweyî Kurdistanî ji ew role bibîninewe. Eger temaşeyî mêjûş bikeyn hemû rêberekan man piyawî ayînî bûn. Her li Şêx Ubeydullayê Nehriye bigire ta degate Şêx Ebdulselamî Barzanî û Şêx Ehmedî Barzanî, Şêx Mehmûdî Hefîd, Şêx Seîdî Pîran, Seyd Elî Riza, Qazî, Pêşewa her hemûyan. Wê eme hemîşe min qenaetekî tewam hebûwe ke ayîn û niştîman lêk ciya nakirênewe. Yek tewawkerî ewî tir e. Wan beşêkî zorî ew xebate kewîte ser şanî êwey berêz. Êwe ebî ew xelke tê bigeynin, ebî pêyan bigeynin. Êş û azarî jêrdestî çend bûwe, ewaney ke enfaliyan dîwe, kîmyabaraniyan dîwe, derbederiyan dîwe, awareyan dîwe, ewan azarî ew wez'e de zanin û ewan qedrê azadî ezanin. Demewê ersan bikem ke bo ew biryare dira. Em biryareyî ewe nebû rojî hewtî Huzeyran dira bî. Rojeke li rojî hewtî Huzeyran tehdîd kira. Û bi rastî ji tan ew kubûnewe nekira kes ma newan de zanî ke ewe ew rojî 25 Eylûl e bîte rojî diyarî kira û bo referandûm. Belam hemû layenekan çend sal e basî ewe dekirê û hemûşan kok bûn li ser eme. Û eger hindê hewl hebî ke bilên eme. Em referandûme yê take şexseke yê filan kes e yanî em hizbê heqîqet e me yê hemû kesêk e. Yê hemû takêkî Kurdistan e. Yê hemû hizbekan e. Û ewaney rojî hewtî Huzeyran ew biryareyan da serweriyekî gewreyan bi xoyan tomar kir li mêjûyê Kurd û Kurdistan de. Û hemû ji bûn pêkewe û li hemû netewekanî ji bûn. Bo gelî Kurdistan em hengaweyn. Em bê ew pirsyare li xweman bikin و وەڵامی ئەم پرسیارە بۆ خۆشمان و بۆ خەڵکی تریش کە مەعنین بەم وەزعە بۆیان ڕوون بکرێتەوە. من پێم وایە هەر کەسێکی مێژووی خوێندبێتەوە زۆر باش ئەزانی کە گەلی کوردستان هیچ تەقسیریەکی نەبووە لەوەی کە عێراقێکی دیموکرات، عێراقێکی کە بڕوای بە پێکەوە ژیان هەبی دروست بکرێ. و ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ مێژوو، ڕاستی ئێمە بە دوو قوناغدا تێدەپەڕین، تێپەڕیوین. قوناغێک لە دوای جەنگی جیهانی یەکەم تا 2003، قوناغی دووهەم لە 2003 و تا ئیمڕۆ. لە قوناغی یەکەمدا کە بڕیاری ئەوە درا حکومەتی تازەی عێراق دروست بکرێت، خلافێکی گەورە لەسەر ویلایەتی موسڵ بوو. ئەو وەختە عێراق سێ ویلایەت بوو، ویلایەتی بەسڕا جنوبی عێراق، ویلایەتی بەغدا ناوەڕاستی عێراق، ویلایەتی موسڵ بە حساب شیمالی عێراق هەمووی نەک هەر تەنها کوردستان، بەشێک لە تکریت و لە دیالە و ئەوانەشی بەرئەکەوت. بوو بە خلافێکی گەورە بەینی هاوپەیمانان و تورکیای ئەو سەردەمە. ئینجا بڕیار درا کە عوسبەت الامم بێن وەفدێکیان بنێرن بێن استیفتا بکەن لە کوردستان. ئەو وەختە خەڵکی کوردستان بڕیاریان دا کە لەگەڵ عێراق بن، بەڵام بە مەرجێک کە هاوبەش بن، شەریک بن لە حوکمی وڵاتەکەدا. خۆ ئێوەی بەڕێز زۆرتان هەر مومکینە موباشر تووشی ئەو ئێش و ئازارە بوون. بەشی ئێمە لەو لەو شەراکەتە هەر بە ئەرقام 4500 گوندی کوردستان وێران کرا لە مەجموعی 5000 گوند. ئەگەر مابووە ڕژێم دەسەڵاتی مابووە ئەو پێنج ئەو 500ەی ماوەش ئەوەش نەدەما. تەعریب گەیشت بووە 15 کیلۆمەتری جنوبی هەولێر و هەر دەخشی بەرەو سەرەوە دەهات. 12,000 گەنجی فەیلی لە تەمەنی 18 ساڵی تا 30 ساڵی بێسەروشوێن کران. دوای ڕووخانی ڕژێم دەرکەوت کە زۆرێک لەمانە و لەگەڵ هەندێک لە بارزانیەکانیش تەجروبەی چەکی کیمیاویان لەسەر کراوە لە عەکاشات و قائیم لە ساڵی 82 و سێ و چوار ئەو وەختانە. 12,000 گەنجی فەیلی، 8,000 بارزانی لە تەمەنی 12 10 ساڵی 10 12 ساڵی تا 90 ساڵی و بەرەو سەرەوژوور. ئینجا ئەنفالی گەورە هەر لە کەلار و خانەقین بگرە تا خۆی لە زاخۆ ئەدات کە 180 82,000 کەس بێسەروشوێن کران. ئینجا کیمیابارانی سەرتاسەری کوردستان و حەلەبچە بوو بە هیمای ئەو کارەساتەی کە بەسەر گەلی کوردستان هات، چونکە خەڵکێکی زۆری تێدا بوو، شارێکی گەورە بوو. ئەگینا هەر لە حەلەبچەوە دەستیان پێکرد تا زاخۆ، لە هەر کوێ مەقەڕێک هەبووبی پێشمەرگە، گوندێک ئاوەدان کرابیتەوە، ئەوەی پێیان کرا لێیان دا. سەرەڕای ئەمەش ئێمە مفاوەزاتمان کرد، چووینەوە بۆ بەغدا. لە ڕاپەڕینی بەهاری 91 گەلی کوردستان ئەو پەڕی ڕەوشتی بەرزی پیشانی هەموو دنیادا. باسی جنوبی ئەفریقیا دەکرێ کە مساڵحەی و ئاشتەوایی و مساڵحەی وەتەنی وانە، بەڵام وەکو هەموو شتێک نەخۆمان زانیومانە ئیشە چاکەکانی ئەم میللەتە بە دنیا بگەینین، نە کەسێک هەبووە بۆ ئێمە باسی ئەوە بکات. ئەگینا دوو فەیلەقی جەیشی عێراقی تەسلیم بە خەڵکی کوردستان بوون، ئەو فەیلەقانەی کە ئەم هەموو تاوانانەیان کرد، نەک. Kesyan eziyet nedira û qiseyekî naxweşyan pê negot. Hemû izin diran bi îhtiramî şew. Eme gewreyî em milete, terbiyetî berzî em milete pîşan edat, rawiştî berzî em mileteyê pîşan da. Helle naxweş wan da. Tam xweş dane zanin wez'ekî taybet, wez'ekî naxweş bû belam la pereyekî nwê kiraye we we zorêk lew be taybetî le rûy emn û asayîşî ke elhemdulîllah xwe ew nî'meteyî be bem welate û bem milete dawe yekek ewe bû ke ew la pere tazeye kiraye we. Çûyne Bexda mufawazatî wan kir her faydeyî nebû. Wellahî be şêweyek riftar dekira keennehu ewan fezlekî gewre li ser ême deken. Naman girin, îdamman nakin çunke ême mutemerridîn be qiseyê xwe yan dijî yasayîn her çi xirab e kirdûmane. Heta min li bîr me min lew kobûneweyê beşdar nebûm belam paşin biraderan bûyan bas kirdim. Basî ewaney Enfal ke çiyan lê hatiwe bo ême çarenûsê emane diyarî bikin çiyan beser hatiwe. Elî Hesen Mecîd zor tûre bûwe lew ku bûne alê ew mebestan min e. Min ewamirim cêbecê kirdiwe xwe min ewamirim nedawe. Taban ew hemû desthelatêkî Meclis Qiyad Sewrey pê dirabû. Û paşan ew mubalexeya çi ye ew her alên 180 hezar wella mumkîn e 100 hezar bî. Rojî paştir ke çûyne we bo guftûgû celsey tir gotim ştêkî wan bîstiwe. Tu alê 100 hezar 50 hezarî xatirî tu bî ku ew 50 hezarey tir. Wextiyê ke amade bî yek kesî bê gunah bikuj yek milyonî şekujî. Mesele jimareke niye mesele niyeteke ye û tawaneke ye. Eme ew ew qonaxe roşt. Ew bû beşî ême lew şerakete. Li 2003 ئێمەی خەڵکی کوردستان ڕۆڵی سەرەکیمان بینی چ لە زەمینەسازی بۆ ڕوخاندنی ڕژێم چ لە دوای ڕوخانی ڕژێم بۆ بنیادنانی عێراقێکی تازە عێراقێکی فدرالی دیموکرات. من لەگەڵ جەنابی مام جەلال لەگەڵ برادەرانی تر هەموو قیاداتی سیاسی ئەحزابی کوردستانی چووینە بەغدا بە مانگان لەوێ دەماینەوە. پەرلەمانی کوردستان ئەو سەردەمە بڕیاری دا ئارەزوومەندانە ئێمە لەگەڵ عێراق پێکەوە بژین. لە کاتی دەستور هەموو ئەزانن ڕۆڵی سەرەکی وەفدی کوردستان بینی لە دەستورێک نییە بڵێن نمونەیە بەڵام بۆ ئەو سەردەمە دەستورێکی زۆر باش بوو. بەڵام ئایا التزام بەو دەستورە کرا؟ یعنی بۆ معلوماتی جەنابتان لجنەیەکی یاساییمان داناوە بۆی دراسەتێ بکەن 55 مادەی دەستوری خەرق کراوە. ئەگەر ئەو دەستورە جێبەجێ کرابوو ڕەنگە زۆرێک لەم مەشاکلانە ڕوویان نەدابوو. ئەمانەی تازە طبعا لە لە بڵێن 1920 و 22 ئەوانەوە تا 2003 قۆناغێک بوو 2003 قۆناغێکی تازەیە. بە حساب ئێمە شەریکین پێکەوە عێراقێکی تازە دانین دەستور پێکەوە دامانناوە لە پڕ بینیمان کە ئەمانەی ئێستا حکومی بەغدا دەکەن وەختی بینیان کە وەزعیان باشە و کۆنترۆلی وەزعەکەیان کردووە دەستیان پێکرد بە دژایەتی کوردستان. لە یەکەم هەنگاو لە 2008 لە قەرەتەپە دەستیان پێکرد. ئەو سەردەمە عێراق سوپایەکی وای نەبوو هیچی نەبوو و حتی کاتی کە ئیعادەی سوپای عێراق کرایەوە کەس ئامادە نەبوو نە لە شیعەکان نە لە سوننەکان بچنە ناو جێش. سێ لیوای پێشمەرگە چوون ئەوان بوونە ئەساسی دامەزراندنەوەی جێش عێراق بحساب ئەبی تەوازنەی هەبی و پێشمەرگە هێزێکی منەزەم بوو ملتەزم بوو. بەڵام دوای ئەوە کە وەزعەکەیان باش بوو ئەوان توانیان بخۆن جێشێک بە حسابی خۆیان دروستی بکەن ئیتر کەوتنە دژایەتی ئەو ئەفسەر و سەربازانە کوردانش کە. Teqrîben êste nîsbetî Kurd li nav ceyş teqrîben nemawe. Ke ew wexte nêzîkê 140 bû. Li mentiqey Qeretepe û ew ew navçeya terorîstekan teqrîben navçekeyan kontrol kirdibû. Ewan dawayan kir ke hêzî pêşmerge biçî bo ewey ew metirsiye gewreye ziyatir nebî yanî bo bo ser Xaneqîn, bo ser Mendelî Xoy, bo ser xwedî Beqûbe. Pêşmergekan çûn qaremanane lewê şeriyan kir. 18 şehîdiyan da, 46 birîndariyan da. Îtîfaqeke ji wa bû fi'len ke îşeke tewaw bû, ewan xerîk bûn firqeyek bi xwe yan dirust bikin ê ceyşê Iraqî. Ke ew firqe tewaw bû bê cê ew pêşmergane bigrî tewaw pêşmergekan bêne we. Belam li ciyatî ewey ke ke ew firqeya tewaw bû nameyek binûsin bo ew pêşmergane bilên spastan dekeyn êwe zehmettan kêşa û êsta ême deyn û xwe hafîz û ba pêkewe ahengekî ji bigêrîn û nameyek yan binûsin yan lê ta 24 saetî tir ew ê becê nehêlin lê ta nedeyn. Were Tabii hiç Kurdek eme qebûl nake em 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 zimane. Ew ji pêwan gotibû madem bem zimane qiseman legel dekeyn ême naçin. Xerîk bû bibîte muşkile. Lew wextewa Malikî emrî dabû debabat bên bo şerê pêşmerge bikin. Taban ew wexte hindê debabatî konî Polonî hebû, mabû li nav ceyş Iraqê. Kes hiç debabeyek ve saxî negeşte nîwey rêgeş. Mesele ne ew ye debabeya eman. Lêre de mesele ferheng e. Egîna Saddam 9000 debabey hebû. û pêşmerge teheday kir. 9000 debabey hebû. Hemû ji îşyan dekird û taze ji bûn û ji hezar teyarey hebû be helîkopter û be teyarey herbî. 10 12,000 topxaney gewrey hebû. Li Bexda pêm got, gotim muşkileke ne ew ye debabe hereket dekird yan yan teyare. Muşkile ferhengekê me wema nezanî ferhengî çareserkirdinî giriftekan be tank û be top û be firoke ew ferhenge gurawe êste be diyalog û be lêktêgehiştin û be madem ew ferhenge ma wey tir tewaw. Xwe le wexte we cere zengî xeter lêy dabû min. Înca tiştî tir be ser dihat. İttifaqatekî zor man kird, aslan iltizamî pê nekir. Em ittifaq man kird li 2007 li ser meseleyê newt û gaz xwe yan neyan kird. İltizamiyan pê nekir. Ta gehişte ewey ke nanî xelkî Kurdistan bibrin. Heta ba ferazan lew xilafey ke heye beynî Hewlêr û Bexda ba bidin xetay Hewlêr e. Belam birînî nanî hemû xelkê Kurdistan Aya me tawanek niye wekû ew tawananê Enfal û kîmya baran wan e. Kîmya baran çend şwênekî kîmya baran kird. Enfal çend xelkekî ber şala wê Enfal kewt. Bes eme heta mindalî şîrxorî ber kewt. Eme ji nav Enfalê ke. Li ber ewe bi rastî derkewt ke mebdeî şeraket qebûl niye û ême Iraqî taze li ser binemayê şeraket û pêkewejiyan û rêzleyektirgirtin û erk û mafî her layek diyar bî be pê destûr li ser ew esasê me razûmendana rûştînewe bû Bexda. Xwe li cengek dayê me esîr nebûyin û teslîm bû bîne wan şirotî xwe li serê me ferz bikin. Min li bîr me pêşî sê çar sal. Du sê car îşaretim da, belam we bizanim bi hind weriyan negir. Tim eger bem şêweye birwat îtirê me naçar e bîn. Redfi'lekî wa pîşan bideyn ke li xiyalê êwe ji da nebî. Mesele ne redfi'l e, li ber ewê ew em ey kir. Eme heqekî tebîî ême ye, belam ême hazir bûyn be pê destûr. Madey 140 meseley pêşmerge ke emane hemûyan pêşêl kir. İnca gehişte ewe nan birînîş. İnca gehişte ewe tehdîd be hêz nardinî hêz bû Kerkûk, nardinî hêz bû mantiqey Şingar hemûyî yani li ser teqînewe bû wezeke. Timê me natwanîn em wez'e tehemul bikeyn û em naçar debîn ême ji biryarî xwe man deyn. Ême li ser esasî pêk bi şeraket û tewafuq ême hatûyn bo Bexda. Xwe ême nehatûyn her çi êwe bitanewê ewe li ser ême ferz bikin. Tabî ke lew mebdeeyan da bi rastî heta li perleman ey bînin. Li perleman îtîfaqê ême wa bû ke ew tiştaney îlaqey bi Herêmê Kurdistanê weye bi reyê Herêmê Kurdistan werbigîrî. Egîn eger bikewîte teswît taban jimareyê perlemantaranî ême ême hemîşe dûra wîn. Hemîşe dûra dewîn. Her çi biyanewê bi ekseriyet tê de perînin ve her çi dest kewtî hemane ji hemû carekî tir lêman destînewe. Ême em wez'e طبعا قابلی تحمل نییە. ئینجا لەگەڵ لایەنەکانی تریش زۆر باس زۆر جار ئەم مەوزوعە باس کراوە. من لە بیرمە لە تەمووزی 2014 پێشی ئەوەی بکەوینە بەر هێڕشی داعش من چوومە پەرلەمان گوتم فرسەتە ئێمە ئەبی بەرەو ڕفراندۆم بچین. و داوای دروستکردنی کۆمیسیۆنی هەڵبژاردنم کرد لە پەرلەمان و ئەو وەختە بڕیاری لێدرم. اینجا ئێستا کە ئەم بڕیارە دراوە بڕیاری هەموو گەلی کوردستانە، بڕیاری نە تاکە شەخسە و نە تاکە حزبە و نە دوو حزبە و نە سێ حزبە، هەموو کەسێکە و هەنگاوێکی پیرۆزە و یاساییشە. و ئەگەر ئێمە بەتەمای ئەوە بین سبەینێ هەر دەوڵەتێک لەم دەوڵەتانەی کە دۆستی ئێمەن سوپاسیان دەکەین یارمەتیان داوین، بەڵام ئەگەر چاوەڕوانی ئەوە بین بێن بە ئێمە بڵێن ئەمە دیاری سەربەخۆیی کوردستان دیاری بۆ ئێوە، بەخوا تا ماوین ئەمە نابینین، مومکین نییە. و ئێمە داوای شتێکی ئاسایی دەکەین، داوای شتێکی یاسایی دەکەین، داوای مافی خۆمان دەکەین و مافیش حقیقەت خوا بە بەشەری داوە کە بەشەری خەڵق کردووە، مافی ژیان و ئازادی و ئەوەشی پێداوە. ماف زەوت دەکرێ بەڵام نادرێ، خوا مافی بە ئێمە داوە. من قەت ناڵێم بنە مافی ئێمە بدەن، مافی ئێمەتان زەوت کردووە، ئەو مافەی خوا بە ئێمەی داوە دەستی لێ هەڵگرن. پاشان خاڵێکی تری زۆر گرنگ هەیە، ئێمە زۆر جار بەڵێ عێراقی تازە ساڵی لە بیستەکانی سەدەی ڕابردوو دروست بووە، بەڵام حەقیقەت ئێمە دوو نەتەوەی جیاوازین، ئێمە دوو جوگرافیای جیاوازیشین. ئارەزوومەندانە ویستمان پێکەوە بژین، شەراکەت بی، ئەوان تێکیان دا، قبوڵیان نەکرد، کەواتە شتێکی زۆر زۆر تەبیعیە ئێمە بڵێین مادەم ئێوە شەراکەتان قبوڵ نەکرد فەرموون با جیرانی باش بین. پار کە من چوومە بەغدا لەگەڵ وەفدێکی بەرزی حیزبەکانی کوردستان هەموو لەوێ پێمان گوتن بابا با جورئەتی ئەوەمان هەبی ئێمە و ئێوەش ئێمە لە شەراکەت شکستمان هێنا نەمانتوانی ئەو شەراکەتە دروست بکەین ئەگەر حەزیش بکەن دابەشی دەکەین نیوەی خەتاکە بۆ بۆ ئێمە بی نیوەی خەتاکەی تر بۆ ئێوە بی قەیدی نییە خو ناڵێن هەموو خەتای ئێوەیە بەڵام ئایا بەرژەوەندی ئێوە و ئێمە لەوەدایە جارێکی تر ئێمە ئەو تەجروبە فاشلەی سەد ساڵی ڕابردوو دووبارەی بکەینەوە؟ هەر لە گێژاوێکدا بژین، هەر لە دڵەڕاوکێدا بژین، نەزانین کەی تووشی شەڕ ئەبینەوە، کەی تۆ پەلامارم ئەدەی، کەی ئەم ئەم ژیانە نە عێراق ئیستیقرار دەکات، ئیسراحەت دەکات، نە ئێمەش. ئێ وەرن با با بیر لەوە بکەینەوە چۆن ببینە جیرانی باش و دوور لە توندوتیژی، دوور لە شەڕ و ئەمانە. خوا شاهدە هەموو مەبەستی من ئەوەیە ئێمە ڕێگە لە شتێکی خراپتر بگرین. ئەم وەزعە بەم شێوەیە بڕوات جەنابی مامۆستایانی بەڕێز من ترسی زۆرم هەیە ئێمە تووشی وەزعێکی تر ببین. وەڵاهی زانیم باو ئەم وەزعەی کە ئێستا هەیە بەم شێوەیە دەمینیت و پەلامارمان نادەن، ڕەنگە بۆ گوتمان ان شاء الله بزانین بەشکەم نەوەی داهاتوو بتوانن بۆ خۆیان ئەو ئەو ئامانجە جێبەجێ بکەن. بەڵام زۆر ڕوونە لە بەرچاوم چۆن ئێستا لە خزمەتی ئێوەدام ئەبینم من ئەوها دڵنیام پاش ماوەیەکی تر من نازانم چەندی تر بە حساب کە شەڕی داعش تەواو ببی، شەڕی داعش وا بە ئاسانی تەواو نابی، شەڕی داعش ئەوە نییە تۆ شارێک بگری و تەواو ببیتن، ئەم ئەم فکری داعش ڕیشەی داکوتاوە لەو مەنتیقەیە وا بە ئاسانی لەناو ناچی، بەڵام بە هەر حاڵ. Sbeynê bên pêman bilên li Xaneqîn û Kerkûk û Şingar û Mexmûr û ew navçane hemûyî derçin çiyan pê danê. Derçîn بە چ ڕوویەک ئێمە ڕووبەڕووی خانەوادەی ئەو شەهیدانە ئەو میللەتە دەبینەوە؟ چ بە خۆی خۆمان دەڵێین؟ بمینی تووشی شەڕ دەبی. و ئەمە بەڕنامەیانە. ئەڵێن ئەبی بچنەوە بۆ خەتی سەوز. و خەتی سەوز خەتی تەماس بوو بەینی پێشمەرگە و جەیشی سەدام، خۆ حدودی کوردستان نەبوو خەتی سەوز. ئەوان ئەمە بە حدودی کوردستان دانێن. یانی نە کەرکوک، نە خانەقین، نە توس، نە مەخمور، نە شنگار، نە زمار، نە هیچی ئەم مەنتیقانە. ئەمە هەمووی ئەبی بێ ئەوە بوو پشتی دێبەگە لێرە لە کەرکوک بێ و پشتی کەرکوک مەنتیقەی شوانیش تێدا نییە. یانی ئەمەیە خەتی سەوزی کە ئەوان ئەڵێن ئەمە حدودی ئێوەیە. بۆیە بۆ ئەوەی ڕێگە لە لە شتی خراپتر بگرین ئێمە ئەم ئەم بڕیارەمان داوە کە بڕیاری هەموو لایەکە دیسا من جارێکی تر ئەڵێم ئەمە بڕیاری شخصێک نییە و یەک نەفەر ناتوانێت ئەو بڕیارە بدات حقیقەت هی هەموو هەوڵێکیش ئەدەین کە بە تەفاهوم بی بە خۆشی بیت. و ڕفراندۆم هەر وەکو عەرزم کردن وەسیلەیەکە بۆ تەحقیقی هەدەفێکی گەورەتر، هەدەفەکە سەربەخۆیی کوردستانە. با ئەو فرسەتە بە خەڵکی کوردستان بدرێ تەعبیر لە ڕای خۆی بکات وەکو سکوتلەندا کوفر نییە بەشکەم خەڵکی کوردستان بڵێ ئێمە نامانەوێ نە وەختە هیچ مشکلە نامینی یعنی چ مشکلەیەک نامینی بۆ هیچ بەڵام ئەگەر گوتی من بە بەڵێ دەنگی دا احترامی ڕای ئەو خەڵکە بگیرێ و کەوینە گفتوگو لەگەڵ یەکتری لەسەر زۆر مەشاکلی کە هەیە مەسایلی کە هەیە بەینی ئێمە و ئەوان بە خۆشی بە تەفاهم بگەینە حەل. ئەگەر نا نە هیچ پێکەوە ژیانێکی بە زور سەری گرتووە نە لێک جیاکردنەوەیەکی بە زور سەری گرتووە. ئەوە تەجروبەی ئەوروپا لەبەر نزیکی خۆیانە. لەبەرئەوە هەڵوێستی ئەم دەوڵەتانەش شتێکی تەبیعیە بە نیسبەتی ئێمە زور کە کەسیان ناهێ بڵێ بەڵێ ئێمە تەئیدی سەربەخۆی کوردستان دەکەین. بەڵام کەسیشیان نەیان گوتووە ئێمە دژین. ئەڵێن کاتەکە موناسب نیە. ئەوە. بەشی هەرە زۆریان. وەڵا وەڵامی ئێمە بۆ ئەوانە هەموویان ئەوەیە. باشە کەی کاتی موناسبە؟ وەرن پێمان بڵێن. ئێستا 25 ی ئەیلول کاتی موناسب نییە. کەی کاتی موناسبە پێمان بڵێن. بەدیل چییە؟ پێمان بڵێن. ئەگەر بەدیلێکی بەقوەتر هەبی لە ڕێفراندوم، خۆ ئەوە خەڵکی کوردستان ئەوەختە بڕیاری خۆی لێ ئەدا. بەڵام کات موناسب نیە و تەئجیلی کەن، ئێمە حازر نین گاڵتە بە چارەنووسی خۆمان و بە مزداقیەتی خۆمان و هەموو ڕۆژێ خۆ ئەم میللەتەش میللەتێکە ڕەئی هەیە، هەڵوێستی هەیە، ئیحترامی خۆی هەیە، های وەرە ڕێفراندوم ئەکەم و نایکەم تەئجیلی ئەکەم، کەس ئەم گاڵتە بە خۆی ناکات. موستەحیلە ئێمە ئەمە قبووڵ بکەین، موستەحیلە قبووڵی بکەین. نە تەئجیل دەکرێ و ڕێفراندومیش دەکرێ، ئەگەر. ئەو لایەنانە، ئەم دەوڵەتانە پێیان وایە وەختەکە موناسب نیە، وەرن بە خەڵکی کوردستان بڵێن کەی وەختی موناسبە و چ زەماناتێکیشتان هەیە بۆ خەڵکی کوردستان. وەرن. ئەگەر نا هەروا بە قسەیەک تەئجیلی بکە، تەئجیل ناکرێ. با بە وازح بی بۆ هەموو لایەک. و خەڵک تەعامول لەگەڵ ئەمری واقع دەکات. وەڵایی زۆرێک لەو دەوڵەتانەی کە ئێستا قونسڵیان هەیە لە هەولێر لە کاتی ڕاگەیاندنی فدرالیەت دژ بوون. بۆ مەعلوماتی ئێوە کەس بەقەد برێمەر دژی فدرالی نەبوو کە هاتە عێراق. بەڵام ئەمری واقع ئەو تەواو مەجبور بوو تەعامولی لەگەڵ بکات. باشە میللەتێک ئەبی بڕیاری خۆی بدات. من ئەزانم مەشاکل زۆرە، گرفت زۆرە، وەزعی بژێوی خەڵک ناخۆش، زۆر مەشاکلمان هەیە، بەڵام ئەمە هیچی نابیت ببیتە موبەڕر، ببیتە بەهانە، ببیتە کوسپ لە بەردەم ئەم هەنگاوە پیرۆزە، چونکە قەناعەتی من وایە بەمە ئێمە توانین زۆر مەشاکلی خۆمان چارەسەر بکەین، بەمە توانین وەک ئێستا یانی بۆ مەعلوماتی جەنابتان ڕاستە ئێمە ستە فدرالیمان هەیە ئەوانە بەڵام. بەخوا ملی ئێمە لە دەست بەغدا لە هەموو ڕوویەکەوە، ئاسمانی ئێمە لە دەست ئەوانە، سنووری ئێمە لە دەست ئەوانە، ئابووری ئێمە لە دەست ئەوانە، هەندێ شت کراوە بە تەقریبەن وەزعێکی تایبەتمەند بووە لە کوردستان، توانیومانە بە هەر نەوعێک بێ وەزعەکە ڕاپەڕین و ئیدارەی خۆمان بکەین، ئەگینا خۆ ئەوان دەتوانن زۆر شت تەحەکوم بە چارەنووسی ئێمەدا بکەن. و ئەمە بێ موجازەفەش نییە، من ناتوانم یانی بڵێم وەڵا، بەڵام چاوەڕوانی، موجازەفەی چاوەڕوانی و هیچ نەکردن زۆر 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 مەترسیدارترە لەوەی تو موجازەفە بکەی و ئەم بڕیارە بدەی. لەبەرئەوە من داوا لە ئێوەی بەڕێز دەکەم ئێوە ڕۆڵێکی سەرەکی ببینن لە ڕوونکردنەوەی ئەم حەقایقە بۆ خەڵکی کوردستان، تێیان بگەینن، تەوعیەیان بکەن. بۆ وەزعی ناوخۆشمان ئێمە هەموو هەوڵێکمان داوە بۆ ئەوەی یەک ڕێزی و تەبایی لەناو خۆماندا هەبی، ئەو مەشاکل و گرفت و مەرجانەی پێشتر هەبوو هەوڵمان داوە هەمووی هەڵگرین. تر ئومێدەوارم ئەو لایەنانەی تریش هەموو پێکەوە ئێمە مل دەینە بەر و هەموو پێکەوە خەریک بین، چونکە ئەمە ئەرکی هەموو لایەکە و چارەنووسی هەموو لایەکیش پێیەوە بەستراوە. مەعقول نییە لە بەر خیلافێکی حزبی، لە بەر موشکیلەیەکی حزبی وەڵا شتێکی وا گەورە من کۆسپی بۆ دروست دەکەم چونکە من خیلافم لەگەڵ تۆیە. با ئەو خیلافانە لە جێی خۆی موشکیلە نییە، چارەسەریش دەکرێن، بەڵام با ئەم دەرفەتە لە دەست خەڵکی کوردستان نەچی، چونکە خوا دەزانی ئایا جارێکی تر ئەو دەرفەتە دێتەوە یان نا. حەقیقەت ئەوانەی کە خانەوادەی شەهیدن، ئەوانەی ئەنفالیان بینیوە، ئەوانەی زەحمەتیان کێشاوە، ئەوانەی ژێر دەستیان دیوە، ئەوانە ئەزانن قەدری ئازادی چەندە. ئەوانەی نەیان دیبی ڕەنگە ڕەنگە زۆر باش نەتوان تەقدیری ئەوە بکەن. من خۆم خۆشبینم، بەڵام ئەوە نییە بڵێم هیچ مەترسییەکیش نییە حەقیقەت، بەڵام جزیری گەورە ئەو شعرێکی هینی هەیە ئاخریەکەی ئەڵێ مە سەرێ دانیە ڕێ و بخودێ بەستیە پشت، ئیتر تەوەکول لەسەر خوا و ئەبی مل دەینە بەر ئینجا انشاللە سەرکەوتن بەدەست دێ. زۆر شتی تر هەبوو وەکو وەڵاهی فدرالیش عەینی شت هەبوو ئەو قەڵەباڵغە کرا و هەموو تەهدیدات و لەولا هەندێک تەهدیدیان دەکرد و ئەوەندێک دەیانگوو نابیتن و ئاخریش بوو بوو بە ئەمری واقع. ئەمەش ئەگەر ئیرادەیەکی بە قوەت هەبی ئەمەش دەبی. تەبعەن شت بە ئیرادە دەبی. ئێستەش زەمانی هەفتاکان و هەشتاکان نییە یەکێک بێ بە کیمیا باران ئەم وڵاتە و ئەم میللەتە کیمیا باران بکە و ئەنفالیان بکە و دنیا گۆڕاوە مەساڵحێکی زۆر تێکهەڵاو بووە زۆر شت بە یەکەوە بەسرایتەوە هەر بەو ئاسانیە نییە هەندێک کەس تەسەور دەکەن ئای لە برسا دەمرین وەڵا قەت میللەتی کورد لە برسا نەمردووە قەتیش میللەتی خەڵکی کوردستان بۆ نان شۆڕشی نەکردووە. چونکە خوا ئەوەندە نیعمەتی پێداوە توانیویەتی بەو نیعمەتانەی خوا بەو بەو وڵاتەی داوە خۆیان بژینن هەر لە زەمانی یەکەمیشەوە هەر لە لە بیدایەتەوە شۆڕشەکانی ئەم میللەتە بۆ ئازادی بووە بۆ سەربەستی بووە بۆ سەربەخۆیی بووە بۆ بۆ ئەوە نەبووە. وەڵاهی من هەر ئەوەنەم هەبوو کە بە لە خزمەتی ئێوەی بەڕێزدا عەرز بکەم و جارێکی تریش من دەڵێم ئێمە ئومێدمان زۆرە بە ئێوەی بەڕێز و چاومان لە هیمەتی ئێوەیە و خوا ئینشاڵڵا یارمەتیدەری هەموو لایەک بیت. زۆر سوپاس. Dest xweş mamosta.